La visión next on Ring 1 from Uruguay, Alan Abrahamian, Imoy from Qatar, Mohamed Rebari. صحبت خواهد کرد. موقع چون میبینیم که سین و سال هم ورزشگری گرجستانی به جای رسیده است. نفوذ این چهره هم در گوشین جودو خیلی اگر گوییم که جای لاحیده دارد اشتباه هم نیست. لاشا شودتواشویلی پهلوان تاجیکستان با خلعت کبود است. خواجه‌زاده بهروز چون گفتیم در دیداری اول بسیار با آسانی غلبه را مال خود کرد. لاشا بسیار تجربه غنی دارد. 250 مراتبه به عرصه جهانی راه قدم نهاده است. قهرمان بازی های المپی سال 2012 حالا شیدو میگیرد و برنده مدال نقره بازی های المپی توکیو 2020 و در ریو دی ژانیرو هم سال 2016 در ریو دی ژانیرو هم برنده مدال برنجی شده بود. مدال طلا قهرمان بازی های المپی، برنده مدال نقره و مدال برنجی بازی های المپی. خیلی تجربه بزرگ و شایسته. قهرمان جهان هم هست. این دستاورد سال 2021 به دست آورده بود. شودتواشویلی ورزشگری که آی دستی خواجه‌زاده کمی آسیب دید. لاشا کمتر کمی زیشتر هنرنمایی کرد در مقابل رقیب پهلوانی 31 ساله گرجستانی. بسیار هم کارنامه ورزشیش رنگین تر است. 4 مدال طلا از گرند اسلم دارد، 2 مدال نقره و 8 برنجی. قهرمان بازی های المپی، برنده مدال نقره، مدال برنجی، قهرمان جهان 4 کرد، برنده مدال طلای مسابقات گرند اسلم. خیلی یک چهره صاحب تجربه، یک فرد که در این جوده اگر گوییم که نمونه عبرت عالمیان است اشتباه نمیکنه. به هر دو اکنون داور شیدا داد. در رده‌بندی بهترین ها در مقام پنجم، چون گفتیم صحافت ورزشیش یک بار دیگر ثابت می سازد که این چهره بسیار هم ورزشگری نمونه و صاحب تجربه و خیلی ستاره درخشان جودوی دنیا. خواجه‌زاده بهروزی ما هم فرد تصادفی نیست. ورزشگری که اکنون اینجا هم رجوع میکند برای فشار آوری دستی رقیب. اگر این بخت و سعادتمندی یارش گردد این دور را هم با کامیابی انجام داد دهد، خوشحال ترین فرد در توکیو خواهد شد. خواجه‌زاده بهروز مسلم است که صحافت ورزشیش اونقدر رنگین نیست مثل رقیبش و در میان ستاره های جودوی دنیا خواجه‌زاده بهروز برنده مدال نقره شده بود. این رو هم ما خوبتر میدانیم. سال 2023 این عالی ترین و شایسته ترین صحیفه ورزشی پهلوانی ما به حساب می رود. در مسابقات گرند اسلمی که این سلسله مسابقات جریان دارد، پهلوانی ما هم صاحب مدال برنجی شده بود در یکاترینبورگ مارت سال 2019. این هم باز هم یک کار، یک دورنمای رشدی ساحه را مخصوصا در تاجیکستان دلالت میکند و در چمپیونات آسیا هم برنده مدال برنجی شده بود. از گرند پری مسابقات گرند پری 2 مدال نقره دارد و با همین نیروسنجی هایی که ما میبینیم پهلوانی ما باز هم یک عنوان شایسته را در قهرمانی جهان در شهر سوچی
رسی سال 2017 به دست آورده بود، اما در رشته سامبو که قهرمان جهان است و کارنامه بزرگی سعید مومن رحیموف را انا همین چهره باز هم کشاد. بعد از 42 سال این عنوان را نصیب گردید و مدال طلا را به تاجیکستان آورد. خواجه‌زاده بهروز در مقابل رقیبش خیلی سزاوارانه مبارزه میبرد. و قهرمانی بازی‌های المپی، برنده قهرمان جهان، قهرمان بازی‌های المپی، برنده هم مدال نقره، هم مدال برنجی، 4 جایزه عالی و شایسته به مسابقات گراند اسلام. اکنون این لحظه که در صبح با صفای روز 2 اکتبر باز هم دلهای ما را شاد و مسرور کرده، اندکی باز هم شبهه به میان آمد. بیاد یک بار دیگر میبینیم. تشکر به کارگردانی ما کامران که این لحظه را، محمد که این لحظه را هم بسیار سریع وقت منظور کردم. ببینیم داوران چی نظر دارن در حالت اجرای همین اصول پشتناک امتیاز نیست. تأسف اکنون ما هم احساس کردیم که امتیاز نیست، که به هر نوع یک امیدواری های به خاطری که در مقابل پهلوان پرتغالیا ورزشگری ما خیلی هم خوب هنرنمایی کرد و پیش از مهلت غلبه را مال خود نمود و به این مرحله آمد. حالا خواجه‌زاده بهروز راستی بسیار هم مقاومتش خیلی و خیلی در سطح کسبی و استاکارانه است. اکنون بیاید یک بار دیگر توجه میکنیم به وقتی باقی مونده. بسیار هم عمل خوب رو اینجا خواست منظور کند یا اجرا کند. دقیقه آخرین مهم آن است که هراس ندارد خواجه‌زاده بهروز بعد آنه که در میان ستاره های جودوی دنیا تا به مرحله نهایی رفت، الکی اندکی آسیبی طولانی ورزشگری ما را کمی از میدان های با نفوذ دورتر کرد و برقرار شد، به میدان آمد و کسبیتش باز هم تقویت می‌یابد. خیلی خوب گشتین گرفته هست و نهایت هم خواجه‌زاده بهروز قهرمان بازی های المپیک، قهرمان جهان را هم دوچار شکست کرد و از این مرحله شیرمرد تاجیکستان به مرحله سیوم سبقت‌های انفرادی راه یافته. مبارک شود. خیلی هم صحیفه درخشان و جالبترین لحظه های این سبقت را باز هم یک جای تماشا خواهیم کرد. احسن و آفرین ها. بسیار هم گشتینگیری سطحی بلند و به طور کسبی و استعداد خوب، صورت افزایی، دفاع در مجموع خیلی هم سطحی بلند. مبارک باشد این پیروزی در صحیفه. با خواجه‌زاده حالا رفتی سبقت را تحت نظارت میگیرد. کار در زمین برای خواجه‌زاده شاید خوبتر هم انجام یابد. آمیختگی همون عملها یا اصولها یا همون آموزش‌های پی در پی این پهلوان و مخصوصا در سامبو و در جودو و در این حالت پرتری هم با کار می آیند. یعنی مورد استفاده قرار گرفتنشون از استثناء دور نیست. خواجه‌زاده اینجا چرا این دست خود را آزاد گذاشت؟ چرا امکان داد به حریفش که این عمل را باز هم زودتر اجرا کند؟ ولی عین مدعا بود که برگشت و زود به شکم افتاد. اگر خود را باز هم راست نگاه می داشت یا حرکت خود را کاملا برعکس نمی کرد، الکی بسیار خطری زیاد هم در نظر بود از جانب کازورلا. بهروز
шаудаташвилиро дар дидори аз ин пештар марҳилаи 1/16 ниҳоӣ шикаст дод. беҳрӯз дар даври аввал паҳлавони португолро пеш аз муҳлат ноком кард ва акнун сабқати сеюми паҳлавони мо дар ин мусобиқоти гранд-слам аст. андаки ҳаракаташ ҳам барои дарёфти имтиёзи вазари хубтар буд ва аммо кори худро дар ин ҷо боз андаке иштибоҳкорона иштибоҳ карда. беҳрӯз зудтар ин вазиятро бояд бартараф кунад. 10 сония вазари таассуф чӣ гуна истеъдод дошт, чӣ гуна ҳолате ки ба амал омад дар раванди дасти худро. хайр ки ин лаҳза ҳам акнун то ҳамон 2 сонияи дигар идома наёфт, аммо вазариро аз даст дод. 18 сония бисёр фурсати муносиб аст, аммо коре кард ки зери чанголи ҳариф монд. он пиндошт ки кор дар ин замина баробари ин партофт аллакай ба нафи ӯ анҷом меёбад ва ҳаракати ҳамон кор дар заминаш боз шиддати хуб мегирад. ба ҳамин хотир ин амалро иҷро кард ки хато кард. аз камарбанд акнун хоҷазода бояд ҳарчи зудтар бартараф кардани вазиятро, яъне баробар кардани натиҷаро инҷо ҳам мавриди таваҷҷӯҳ ва мавриди амали худ қарор диҳад. дигар роҳе надорад. қувваи ҷисмонияш, қувваи тактикияш ҳам комилан аз ин ҳариф фарқкунанда аст дар қиёс бо шаудаташвили. бисёр хатогие ки инҷо ҳарчи зудтар хоҷа дода як ҳаракати дигарро дастро бояд дошт. дасти рақибро хоҷазода чӣ гуна метавонанд ҳамин амалро, чӣ гуна метавонанд ҳамин хатогие ки дар ҳамин фурсате ки тамошобини оддӣ ҳатто мушоҳида мекунад ки қувват, нерӯат, истеъдодат ҳама комилан инҷо ҳам афзалтару шоиста буд. чаро ба ҳамин ҳолате ки бисёр таассуф, ана ин иштибоҳи хеле кӯчаке ки буд ки ба